تون ڇا ڄاڻين؟ تون ڇا ڄاڻين بارش ۾ وهنجندڙ جهرڪين جي پوتر کيچلون، جنهن جي رقص تي سڪرات ۾ ستل جهونو اشڪبار ٿي پيو آهي. تون ڇا ڄاڻين سرهين جي ڦڪي ڦل جو واس، جيڪو ڪنهن ڳوٺاڻي اپسرا جي گلاب جي مدهوش خوشبو جو سرور بخشي ٿو، تون ڇا ڄاڻين؟ تون ڇا ڄاڻين ٿر جي اڪن، ٻوئن، ٽوهن ۽ کپن جو قدر، جنهن سوا ٿر بنا ور جي ڪڙواچوٽ رکيل ناري جو روپ لڳي ٿو، تون ڇا ڄاڻين؟ تون ڇا ڄاڻين پارڪر جي سانوري ڪولهڻ جي ڳل تي چٽل چندرمان جي ڀر ۾ تاري نما تل جو ملهه، جنهن جي آغوش ۾ سندس پتي پرميشر ٻارهو ئي الست رهي ٿو، تون ڇا ڄاڻين؟ تون ڇا ڄاڻين پڃري ۾ قيد ٿيل پکي جون حسرتون، جنهن کي آکيري مان ننڊاکڙي ڪيفيت ۾ کنڀيو ويو، شايد ان جو ڏوهه آڪاش ۾ اڏرڻ ۽ مست فضا سان آزاد گفتگو ڪرڻ هوندو، تون ڇا ڄاڻين؟ تون ڇا ڄاڻين بنارس جي مندر ۾ ويٺل ان ٻڍڙي جي درد جي شدت، جنهن کي سندس موڀي پٽ ڪل شام زال جي چوڻ ۾ ڌڪا ڏيئي ڪڍي ڇڏيو هو. تون ڇا ڄاڻين ان غريب جي اڻ هوندي جو احساس، جيڪو فجر ٽاڻي پاڻ ۽ سندس پريوار بنا واش روم جي ڪڏهن جهنگ ۾ ته ڪڏهن کيڙي ۾ ٽڙ پکڙ ٿي ويهندا آهن ۽ هر روز زميندار جي هٿ بتي جي ميرانجهڙي روشني جو تماشو بڻجندا آهن. تون ڇا ڄاڻين؟ تون ڇا ڄاڻين فلڪ مان ٽٽندڙ تاري جي شفقت جنهن جي هيٺ اترڻ نئين نسل کي نهايت ئي نوان درس ارپي ٿو. تون ڇا ڄاڻين؟